بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. Sahabat pecinta Al-Quran semua yang dirahmati oleh Allah Subhanahu wa Ta'ala, pada pertemuan kali ini bertemu kembali dengan saya Muhammad Wali Al-Khalidi pada waktu habis maghrib, yang alhamdulillah malam ini sudah sampai di bulan Sya'ban, dan malam ini juga kita sudah sampai di bulan di malam nisfu Sya'ban. Makna nisfu setengah, makna Sya'ban Sya'ban. Jadi sudah pas, yaitu di 7 Maret malam Rabu. Ya, bagi kita yang memegang malam Rabu jatuhnya nisfu Sya'ban, dan alhamdulillah mungkin sepakat malam ini adalah malam nisfu Sya'ban. Nah, seperti biasanya yang disunahkan kepada kita untuk kita bacakan 3 kali surah Yasin di malam nisfu Sya'ban. Nah, sebelum kita baca surah Yasin, kita bacakan dulu surah Al-Fatihah. Kita baca tawassulnya. Setelah kita baca surah Al-Fatihah, nanti akan kita bacakan surah Yasin 3 kali, dan akan kita sampaikan juga bagaimana cara membaca niatnya. Nah, nanti akan saya bacakan dan saya ajarkan, biar kita bisa membaca sama-sama surah Yasin di malam nisfu Sya'ban untuk 3 kali. Dengan nada yang mudah, dengan nada yang nikmat, yang enak didengar, biar kita betah dalam membaca surah Yasin sampai 3 kali. Baik, untuk pertama langsung saja kita bacakan tawassul ila hadratin nabiyil mustafa rasulillah sallallahu alaihi wasallam wa ala alihi wa sahbihi ajma'in wa kafatil anbiya'i wal mursalin wa alihim wa sahbihim wa ila arwahi sahibit tariqati wa ahli silsilati wa ila arwahi walidina wa ajdadina wa azwajina wa masyaikhina wa ila arwahi jami'il muslimin wal muslimat wal mu'minin wal mu'minat al ahya'i minhum wal amwat kulluhum ajma'in al fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب بالعالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. Nah, untuk selanjutnya mari sama-sama kita baca doa. Setelah waladhdallin ini disunahkan langsung baca doa ربي اغفر لي ولوالدي آمين. Nah, setelah ini baru kita bacakan surah Yasin, ya. Jadi saat kita membaca surah Yasin nanti, apa yang kita niatkan saat membacanya, nah, mari kita buka dulu surah Yasin baru kita sampaikan tata caranya. Nah, ini sudah sampai di surah Yasin. Jadi 3 kali surah Yasin ini kita bacakan setelah salat maghrib, ya. Setelah salat maghrib, jadi kita bacakan 3 kali surah Yasin. Nah, untuk yang pertama, bacaan kali yang pertama kita niatkan yaitu memohon umur panjang kepada Allah, semata-mata hanya beribadah kepada Allah. Jadi kita harapkan yaitu
umur panjang kepada Allah hanya semata-mata untuk beribadah kepada Allah. Jadi intinya adalah kita mengharapkan keberkahan umur dari Allah. Karena sepanjang apapun umur kita, kalau tidak dalam ibadah, maka tidak ada artinya. Maka karena itu baca Yasin yang pertama, karena di malam pergantian buku kita meminta kepada Allah, ya Allah jadikan umur saya ini adalah umur yang berkah, yaitu umur yang panjang tapi selalu dalam ibadah. Nah, maka di kali pertama niatkan seperti itu, lalu langsung kita baca Yasin seperti biasa. Taib, kita baca Yasin dari Bismillah. Kita ikuti bersama bagi yang sedang menyimak. Jadi kita baca bareng-bareng. Nanti di kali kedua kita baca bareng, dan di kali ketiga juga akan kita baca bareng. Kita awali dari Bismillah. Bismillahirrahmanirrahim. Yasin, Yasin, Yasin. والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث
فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن
كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون
ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين
أَوَلَمْ يَرَوْا أَنَّا خَلَقْنَا لَهُمْ مِمَّا عَمِلَتْ أَيْدِينَا أَنْعَامًا فَهُمْ لَهَا مَالِكُونَ وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. Nah, ini sudah selesai kita bacakan Yasin untuk kali yang pertama. Nah, tadi kali yang pertama itu kita mohon kepada Allah semoga panjang umur dan umur yang Allah berikan hanya semata-mata untuk beribadah kepada Allah. Nah, untuk sekarang kita lanjutkan ke Yasin yang kedua. Untuk Yasin yang kedua kita niatkan Yasin yang kedua ini ya, niat ditujukan untuk memohon rezeki yang halal untuk bekal beribadah kepada Allah. Yang intinya, jadi di Yasin yang kedua kita mohon kepada Allah, ya Allah mudahkan rezeki saya, dan dengan rezeki yang Engkau berikan ya Allah akan lebih mudah saya beribadah kepadamu, seperti bisa melakukan ibadah haji, seperti bisa melakukan membayar zakat, seperti bisa berinfak, bisa wakaf dan lain-lainnya. Itu dengan Yasin, ya Allah dengan berkah Yasin yang saya bacakan ini mudahkanlah rezekiku dan berikan rezeki yang Engkau berikan ini adalah rezeki yang berkah yang bisa membawa saya ke surga-Mu ya Allah. Nah, lalu langsung kita bacakan Yasin yang kedua. Baik, mari sama-sama kita baca Yasin yang kedua dari Bismillah. Bismillahirrahmanirrahim.
ياسين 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 والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا
عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين. اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون. بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون. ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون.
وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون
هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أَوَلَمْ يَرَوْا أَنَّا خَلَقْنَا لَهُمْ مِمَّا عَمِلَتْ أَيْدِينَا أَنْعَامًا فَهُمْ لَهَا مَالِكُونَ وَذَلَّلْنَاهَا لَهُمْ فَمِنْهَا رَكُوبُهُمْ وَمِنْهَا يَأْكُلُونَ ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم
إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. Nah, alhamdulillah setelah selesai kita bacakan Yasin yang kedua, itu yang kita niatkan tadi, semoga Allah mudahkan rezeki. Setelah Allah mudahkan rezeki dan Allah berkahkan rezeki yang kita dapatkan. Karena ada rezeki yang mudah tapi tidak berkah, dalam arti kata uangnya banyak tapi tidak tahu entah kemana uangnya, begitu dapat langsung habis ya. Nah, untuk kali yang ketiga kita akan bacakan, yaitu niat yang ketiga yang kita lakukan, yaitu mohon keteguhan iman dari Allah dengan berkah Yasin yang kita bacakan di hari di kali yang ketiga ini. Allah berikan kepada kita itu keteguhan iman, dalam arti kata dengan kita membaca ini Allah kokohkan iman kita selalu dalam ibadah kepada Allah dan juga tidak jatuh ke dalam hal-hal yang dimurkai oleh Allah Subhanahu wa taala. Maka kita bacakan Yasin yang ketiga dengan membaca Bismillahirrahmanirrahim. Kita awali dari bismillah. بسم الله الرحمن الرحيم ياسين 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 والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثر
آثارهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون. إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين. اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون.
أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون
وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون
ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أَوَلَمْ يَرَوْا أَنَّا خَلَقْنَا لَهُمْ مِمَّا عَمِلَتْ أَيْدِينَا أَنْعَامًا فَهُمْ لَهَا مَالِكُونَ وَذَلَّلْنَاهَا لَهُمْ فَمِنْهَا رَكُوبُهُمْ وَمِنْهَا يَأْكُلُونَ ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أَوَلَمْ يَرَ الْإِنسَانُ أَنَّا خَلَقْنَاهُ مِنْ نُطْفَةٍ فَإِذَا هُوَ خَصِيمٌ مُبِينٌ وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ قَالَ مَنْ يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنْشَأَهَا أَوَّلَ مَرَّةٍ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَلِيمٌ
الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. Nah, alhamdulillah, ini sudah selesai 3 kali Yasin yang kita bacakan. Nah, semoga dengan 3 kali Yasin yang kita bacakan ini Allah mudahkan bagi kita semua dalam segala hal, baik itu urusan dunia maupun urusan akhirat. Ya. Kita berharap kepada Allah, Allah jadikan kita ini sebagai hamba yang bahagia di dunia dan bahagia di akhirat. Dan di malam ini juga jangan lupa kita baca, jangan lupa kita sholat tahajud, jangan lupa kita sholat witir, jangan lupa juga kita sholat tasbih. Ya. Terutama setelah sholat Isya kita laksanakan itu sholat tasbih. Setelah sholat tasbih kita kita baca zikir-zikir seperti Ilahi ya Rabbi Subhanallah itu sampai selesai seperti yang kita bacakan di dalam sholat. Setelah sholat tasbih kalau istirahat silakan istirahat, bangun nanti jam 2 sholat tahajud. Setelah sholat tahajud baru kita tutup dengan sholat witir dan memohon kepada Allah agar selalu bahagia dunia dan akhirat, dan Allah mudahkan segala urusan, terutama itu urusan dalam membaca Al-Quran dengan fasih dan benar, agar nanti di yaumil mahsyar, agar nanti di yaumil akhirah Al-Quran bisa membantu kita, bisa membawa kita ke dalam syurganya Allah subhanahu wa ta'ala. Amin ya rabbal alamin. Taib, saya rasa cukup sekian pada pertemuan maghrib yang berbahagia ini. Kita tutup dulu dengan hamdalah dan wa'akafaratul majlis. Wallahu ilah alhamdulillah subhanakallahumma bihamdika asyhadu an la ilaha illa anta astaghfiruka wa atubu ilaik wallahul muwafiq ila qawmin tariq. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Nah, alhamdulillah setelah selesai kita bacakan Yasin yang kedua, itu yang kita niatkan tadi, semoga Allah mudahkan rezeki. Setelah Allah mudahkan rezeki dan Allah berkahkan rezeki yang kita dapatkan. Karena ada rezeki yang mudah tapi tidak berkah, dalam arti kata uangnya banyak tapi tidak tahu entah kemana uangnya, begitu dapat langsung habis ya. Nah, untuk kali yang ketiga kita akan bacakan, yaitu niat yang ketiga yang kita lakukan, yaitu mohon keteguhan iman dari Allah dengan berkah Yasin yang kita bacakan di hari di kali yang ketiga ini. Allah berikan kepada kita itu keteguhan iman, dalam arti kata dengan kita membaca ini Allah kokohkan iman kita selalu dalam ibadah kepada Allah, dan juga tidak jatuh ke dalam hal-hal yang dimurkai oleh Allah subhanahu wa ta'ala. Maka kita bacakan Yasin yang ketiga dengan membaca Bismillahirrahmanirrahim. Kita awali dari Bismillah. Nah, alhamdulillah, ini sudah selesai 3 kali Yasin yang kita bacakan. Semoga dengan 3 kali Yasin yang kita bacakan ini Allah mudahkan bagi kita semua dalam segala hal, baik itu urusan dunia maupun urusan akhirat. Ya. Kita berharap kepada Allah,
Allah jadikan kita ini sebagai hamba yang bahagia di dunia dan bahagia di akhirat. Dan di malam ini juga jangan lupa kita baca, jangan lupa kita solat tahajud, jangan lupa kita solat witir, jangan lupa juga kita solat tasbih, ya. Terutama setelah solat Isya kita laksanakan itu solat tasbih. Setelah solat tasbih kita kita baca zikir-zikir seperti Ilahi ya Rabbi Subhanallah itu sampai selesai seperti yang kita bacakan di dalam solat. Setelah solat tasbih, ya, kalau istirahat silakan istirahat. Bangun nanti jam 2 solat tahajud. Setelah solat tahajud baru kita tutup dengan solat witir dan memohon kepada Allah agar selalu bahagia dunia dan akhirat. Dan Allah mudahkan segala urusan, terutama itu urusan dalam membaca Al-Quran dengan fasih dan benar, agar nanti di yaumil mahsyar, agar nanti di yaumil akhirah Al-Quran bisa membantu kita, bisa membawa kita ke dalam syurganya Allah Subhanahu wa taala. Amin ya rabbal alamin. Baik, saya rasa cukup sekian pada pertemuan maghrib yang berbahagia ini. Kita tutup dulu dengan hamdalah dan kafaratul majlis. Wallahu ilah alhamdulillah subhanakallahumma bihamdika asyhadu an la ilaha illa anta astaghfiruka wa atubu ilaik. Wallahu al-muwafiq ila qawmi at-tariq. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh.